میرے کو تواری امانت ہے وہ میں تو انہوں واپس کرنا اجازت ہے نا بلا ماں اس شہر میں تو انہوں آباد رکھے میں پیدا نماز پورے میں
کی آئی نماز بھائی سکتہ نباس دو علمان درمیان کھڑے تھا پورے ملک دے میں سب تو پہلے میں شروع پی کرتا نہیں کی ہن ہر ذاکر پڑھتا بندہ میں یا آیا نماز دا ٹائم نماز پڑھی ہے بھائی اور میں نے آخیا تو سمجھنا جی یہ کرنے ایک لفظ اور سن ذاکر پڑھتے ٹر گئے مومن سنتے ٹر گئے ہر ذاکر یہ گل کی حسین دی نماز اوکھی آئی میں نا بھائی جا ارلا کری گل کی حسین دی نماز اوکھی آئی میں آدھا اوکھی نائی سوکھی آئی اوکھی نائی حسین دی نماز پتر دے کے پڑیش برا دے کے پڑیش بتریجے دے کے پڑیش بریجے دے کے پڑیش شال کو ڈالو پتر دے کے پڑوی سوکھی آئی چادر لتا کے پڑوی نماز قبول میں شالا نماز ہی ہوئے اللہ بھائی برا دی نماز مک گئی شالا نماز ہی ہوئے برا دی نماز مک گئی تجھو بھیڑا دی نماز مکی ہے تجھو بھیڑ دی نماز اویلا ہو گئے اے میں صدقے بنی برا دی نوٹی کے نماز پڑی ہے پوتر پتری جے دعا کے نماز پڑی لیکن بھین دی دوا سے پہلے خیمے جال گئی دور لہ گئے آگ لگ گئی داغ لٹی دی اے میں صد کے منا منا نہ کہے ہوئے نمانی بھرا دی بھیڑا دی سجاد دے جالت نمان بڑھ نمو میرا نمان ایک پتھا ہے میری گل پہ سننا میں نمازیاں چ بڑھتا پیا ایک شبی مستور مبتدی دو امام ایک 22 سال نہ لئی ایک 50 سال نہ لئی سدیوں کبھی دو امام ایک شبی مستور مستی نہ مٹی آئی مستی نہ مٹی آئی دار میں ہوں میری چلی دیدی نماز دی تیاری پہ کر دی اجا اللہ چونجا یا ستونجا سال دے وچ کئی ایسی نماز نہیں جڑی علی دی تھی ابل وقت چ نہ پڑھی ہوگی میری گل دی سمجھ آئی میرے تے تاں ہن تمام ہے تے تاں گل کردا پیا چونکہ پورے ملک وچ میں ذاکر چ پہلی گل کیتی ہے کرن دا میں حق رکھدا میں نماز نہ پڑھدا تے میں وین کرن دا حق ہی نہ سنا کرا سنے تے نو کئی ایسی نماز نہیں جڑی علی دی تھی اول وقت چ نہ پڑھی ہوگی مدینے پڑھی ہے تاں اول وقت چ کربلا پڑھی ہے تاں اول وقت چ کربلا تو شام دے سفر چ پڑھی ہے تاں اول وقت شام دے زندان چ پڑھی ہے تاں اول وقت جتا نماز ہے جڑی دی گل میں کردا پیا ایک شبی مسون نتی ہوئی صدیوں قبلوں دو لائی دبوے تحیق نہیں بہتر جنالا بسم اللہ تعالی نماز مفتی نہیں ہے تیرا خرچہ نہیں ہوا ایک شبی مستور مٹی ہوئی بے نہیں پک 22 سال ایک 50 سال سامنے بہتر بنا لا در میں آن کھڑو کے اجا اللہ اکبر نہیں آخیا اجا تکبیر نہیں پڑی آسمان دے پاس منہ کر کے اللہ نے رو کرا دیے اے پاک نماز پڑھی
ਮੇਰਾ